سانگڑا لین ءِ دزی ءُ بچتگیں زرانی ادا نہ کنگ ءِ سرا الیکٹرک ٹپت ءِ ٹیم ءَ چھاپہ جتگ ءُ بازیں کنکشن برتگ انت۔ ٹریفک چوک ءَ جوڑیں کیاسک سینٹر ءِ نیمگ ءَ چہ 40 لکھ فراڈ ءِ سرا کیس داخل کنگ بوتگ ءُ کیاسک سینٹر ءِ مالک آصف یوسف زئی دزگیر کنگ ءُ اے نیام ءَ یک لین دزے شفیق راجپوت ہم دزگیر کنگ ءُ آئی ءِ ہلاپ ءَ لین ءِ دزی ءِ مقدمہ درج کنگ بوتگ۔ چھاپہ ءِ نیام ءَ پولیس ءِ کمک ہم زورگ بوتگ۔ اے درگت ءَ محمد انور ءَ گوشتگ کہ لین دزانی گوما ہچ وڑیں نرمی پیش آیگ نہ بیت ءُ مہلوک بچتگیں زراں وہد ءِ سرا ادا بہ کن انت ءُ پریشانیانی دیمپانی ءَ چہ وتا بہ رکین انت۔ آئی ءَ گوشتگ، اگاں اے نیام ءَ کسے لین دزی ءَ گرگ بیت، گڑا آئی ءِ ہلاپ ءَ کاروائی کنگ ءُ مقدمہ درج کنگ بیت۔